جي ماني کائي تڪي رکيان اهڙي ڪيان جو ائين گڏاڻين مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. گڏاڻي چوندا توکان مٿي ڪهڙو جن آ. اڄ منهنجي دل چئي ٿي اهڙو درود پڙهون جو سج لهڻ کان پهريون گڏاڻين مان پنهنجو درود محمد جي روضي تي پهچي. سبحان الله جو ته درود مان پڙهان. ابا گهوٽ کي هيڏي ويهاريو منهنجي ڀرسان ڪجهه منهنجي مارڪيٽ ته وڌي. وهڙي واه گهوٽ عمر به اها اٿو شاديء جي خدا جو قسم. اسان وارا ڇورا وري پرڻبا چاليهن سالن کان پوء. موبائل ڏسي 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 سڄو مال وهي ويو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. عاشق رسول ڏاڏيان جو سبحان جيڪو ڏاڏيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. چاچو مراد گڏاڻي چئي ٿو توکي به وٺي هلنداسين ڇو ته پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍڻو آ. نعرو ڇو نه ٿو هڻين؟ نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ شان صحابه شان آل بيت نعري تڪبير. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر ٿئي. وڃو حج تي عمري تي حج مهانگو آ غريب تي حج آهي ڪاڏي غريب جو حج آ پي ماء جي خدمت سي مون کي عشق آ عشق آ ته پو پيار ڪيا تو ڊرنا ڪيا پو ڀلي 14 لک هجي. هي منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. مولا علي جا مريد به اهو ته ٻڌو جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍڻو آ. نعري تڪبير شان علي المرتضيٰ نعري تڪبير. هي ڀلو آ يار. هي سمجهي ويو آ ته ملو رڙيون ڇو ٿو ڪري. مان کي به نمبر پليٽ هڻي ڇڏي. هي نوٽ هلندا سائين. الله هاڻي هڪڙو توکي به وڌو. هي تون کڻ اهو مان کي ڏي. هي چاچو ڀلو آ يار. چاچو مراد تون آ. هيڙا جي ڌڪ ٿيا ته مان چئي بجي تائين هلندس. ڀيڻا گڏاڻي ته سکي هن ست جو سڀاء. تڏهن ته مان کي فضل الرحمان ڪلوڙ چئي پيو هڪڙو دفعو اچ پاڻ ئي مس ڪاليون هڻندين. هاڻي 28 جنوري تي مون کي ڪراچيء گهرايائون شاديء ۾. نثار کوڙو به اسٽيج تي، سعيد غني اسٽيج تي، آفاق خان ايم ڪيو ايم وارو اسٽيج، تقرير وري منهنجي. تقرير اهڙي ڪئي مان جو هڻي پگهر ڪڍيامان. خلقت آئي آ گڏاڻين ۾ الله ماڻهو ڪمند مان به نڪري آيا آهن سڀ ته چئو هي چاچو ڀلو آ نالو ڇا ٿي. سائين منهنجو نالو حاجي بدلو گڏاڻي. حاجي بدلو خان سڀ ته چئو سبحان. مال مون کي ٿو ملي سڙو تان ڇا لاء ٿيو نه مولوي. ڪڏهن حاجي مون کي چوندا، منهنجو وائي شروع آ پر رات جو عربيء ۾، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪڍڻو آ. نعري تڪبير شان حيدر قرار. شان علي المرتضيٰ چمن چمن گلي گلي نعري تڪبير. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. چاچو مراد ڪهڙو آ. هي ته پاڻ ئي گهوٽ آ. ڪهڙي عمر ۾ ڏس ٻچي کي پرڻايو اٿس. الله. عبدالحفيظ. ڀائر ههڙا هجن ۽ ٻيا چاچا وري ڀت تي ڪاوڙيا ويٺا. مين ڪونه کاسان. ههڙا مين نه وران. مين نه وران. نه وران ته صبر پائي سمهه هلو. ڀائر ههڙا هجن. ڀاٽي جي شادي ٿيس، چاچو گهور پيو ڪري، مولا هي منهنجي ڀاء جو ٻچو ناهي، منهنجو ٻچو آهي. زور سان مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪٽڙو آ. ڪٽڙو گڏاڻين ۾ ايندو ئي نه، آيو ته ائين روڊ تي بيهاري ڍس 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 ڍس. هي سڀ مولا علي جا مريد آيا آهن. اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار آهي. اڄ ڇا جو مراد ماري ويو خدا جو قسم دهل نه ڳائڻا نه ناچون نه فائزا نه شادي ۾ محمد جو قرآن. گڏاڻي هيڏي اچ تنهنجا هٿ ته چمان. اهو مراد تون آن، منهنجو وس پڄي توکي ٺوڪي وري پرڻايان. هي خلق ڪاڏانهن آندئي؟ هي ماڻهو ڪٿان آندئي؟ خدا ٻروچن ۾ مون کي هڪڙي ڳالهه وڻندي آ، ڇوڪرن کي مئل سان پرڻائيندا. ۽ اسان سنڌي هيڏو ٿئي ها نه پوء توهرايون ٿا. توهر به ڊزائين تي. الله خلقت آئي آ الله. مان به چوڏهين رمضان کان جلسا شروع ڪيا پر اڄ گڏاڻين ٿڪ ئي لاهي ڇڏيا. نه ٿا چئو سبحان الله. گڏاڻين جي ته جنت ۾ ڪالوني الڳ آ. اتي عربي ڳالهائجو متان اتي به کشي کشي. کشي کشي ڳالهائينداسين. جلد به چوي ٿو. پڙهو ڪجهه. اسان جي ٻروچن جا ڇوڪرا پڙهندا ڪونه، پوء چپ کڄيو ويٺا هوندا. مران ته مران پر منڊ مان گران. پڙهو ته منڊ مان ملئي نه. خلق ته اها. اللهم صل علی اسم محمد جسم محمد روح محمد بلد محمد هو السرمد سرمدا امة مدة ثم صعدا ثم عرجا الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله عاشق رسول ٻئي ٿا ٻولن ٻئي تقدم يا رسول الله ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم ڀٽائي ڇا ٿو چئي اول نانء الله جو هيئن منجهه هنڊا. مان ته آيو ئي لطيف جي درگاهه تون آهيان. اول نانء الله جو هيئن منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀا، پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. انتهائي لمبو ڇوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه ڀاء فضل الرحمان ڪلوڙ صاحب جي معرفت سائين محمد مراد گڏاڻي صاحب جي دعوت تي ان جو ننڍڙو لخت جگر عبدالقيوم جيڪو گهوٽ ٿيو آ جنهن جي سنت نڪاح به ٿيو آ ۽ ان موقعي تي اهو ديني پروگرام خوشي ۾ اڄ گڏاڻين ته کير ۾ کنڊ وجهي ڇڏي. هڪ شادي، وري قرآن جو جلسو، وري عيد. سلام ته خدا جو قسم نه ته اسان کي خوشيء ۾ ته قرآن ياد ئي ڪونهي نه. غميء ۾ قرآن ياد آ. ڏاڏو مري ويو آ قرآن خواني آ، امان مري وئي آ قرآن خواني آ، ڀاء مري ويو آ قرآن خواني آ. پڻهين مري نه ممتاز مولائي گهرائي جو. شاديء ۾ ڳائڻا قضيي ۾ قرآن. مسلمان آهي اهو جيڪو شاديء ۾ قرآن کي ياد ڪري. نه ٿا چئو سبحان. هاڻي هاڻي تازي عيد گذري، عيد پڙهيو ڪون پڙهيو؟ عيد پڙهي ڇا چيو؟ الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر ولله الحمد. رب ٿو چئي فرشتؤ هو ڏسو روزا رکيو، تراويحون پڙهيو، شب قدر جاڳيا، اڄ عيد پڙهي ڪونه ٿا اچن، منهنجا ڪپڙا ڏس، منهنجا بوٽ ڏس، منهنجي ٽوپي ڏس، منهنجي خوشبو، اڄ به چون ٿا الله اڪبر الله اڪبر لا اله الا الله. فرشتؤ جي خوشيء ۾ مان کي نه وساريو، مان رب قيامت جي ڏکن ۾ ڪونه وساريندومانء. زور سان. خوشيء ۾ الله کي ياد ڪيو، خوشيء ۾. نبي سائين کي زندگيء ۾ ٻه خوشيون وڏيون مليون، ٻه. هڪ معراج واري رات. سبحان الله جو دفعو ٻڌايان. معراج عرشن مٿي حبيب جو معراج واري رات، ست ئي آسمان هيٺ مٺو محمد مٿي، شريڪ الاڪلام هيٺ مٺو محمد مٿي، رفرف هيٺ مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي، سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي، گڏاڻن جي شادي ۾ اچڻ وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو هجي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو. متان ڪو ملو چوئي خانپور ۾ مان جهڙو آ، مان جهڙو آ، تو جهڙو آ. توکي پگهر اچي ته ڌپ، حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون. تون اشارو ڪرين ماڻهو بجو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي. ٻيو نبي سائين کي خوشي ڪڏهن جڏهن مڪو فتح، مڪو فتح ٿيو، نبي سائين ڪعبة الله جي گيٽ تي بيٺا، ڪعبي جون چاٻيون نبي سائين جي هٿ ۾، هاء هاء رب پيو چئيس انا فتحنا لک فتحا مبينا، محمد اڄ مبارڪ اٿئي جو ڪعبي جون چاٻيون تو وٽ. نبي سائين اتي خوشيء ۾ پڇيو، اين بلال؟ بلال ڪاٿي آ؟ لبيڪ يا رسول الله، مان حاضر. فرمايو، بلال اڄ خوشيء جو موقعو آ، مان محمد جي دل چئي ٿي نماز ڪعبي ۾ پڙهون، نماز مان محمد پڙهايان، پڙهڻ واري جماعت هجي، اڄ بانگ بلال جي هجي. ڇو نه ٿا چئو سبحان الله. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند. نعري تڪبير شان مصطفي عظمت مصطفي مقام مصطفي نعري تڪبير. نبي خوشيء ۾ بانگ. ۽ اسان خوشيء ۾ دهل وڄائيندا آهيون. چٻو ڇورو ڄائو آ ڙي ٻگڙي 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 وهه ري الا پٽ الله ڏنو دهل وڄائي رب کي ناراض ڪئي. اسان ڏي هڪڙي وڏيري کي پٽ ڄائو حيدرآباد مان کدڙا گهرائين. سڄي رات نڀاڳا نچا. صبح جو ڇورو ئي گذاري ويو. پوء مون ڏي فون ڪيائين، منهنجو ٻچو الله کي منهنجو جهل دٻ. پٽ رب ڏنو، دهل وڄائي الله کي ناراض. ابراهيم عليه السلام کي الله پيريء ۾ ٻه ٻچڙا ڏنا، ٻه. سبحان الله جو ته قرآن پڙهاء. مزو ناهي؟ ڏاڍيان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. اي مراد اي خلق ڪاڏهون آئي آ. الله جو ڪلام ٻڌائڻ. الله مان جو گناهن وارا ڪن هوندا ٻه ٽي پر خلق ته ڏس بي ابا بم بدل ٿئي. خدا جو قسم ابراهيم عليه السلام کي پيريء ۾ ٻه ٻچڙا. پوڙهي کي پٽ ڄمي سو به جوڙي تهان ڇا ٿا سمجهو؟ خوشيء ۾ ماپندو. ۽ طوهر پهريون پهريون ابراهيم عليه السلام ڪرائي، طوهر پنهنجو پاڻ ڪيائين. اسان وٽ ڇوڪرن جو طوهر ٿيندو نه، ان سان پوڙها دانڌلي ڪندا، جهاز ڏس، جهاز ڏس، جهاز. مٿي جهاز ڏيکاري هيٺئون جهاز جو پر ڪٽي ڇڏي. اسان جي وري حيدرآباد چوندا آهن سوني جهرڪي، سوني جهرڪي، سوني، هيٺان جهرڪيء جي منڍي لاهي. خلقت آئي آ ڪجهه کلو به سهي، رڳو واڱڻ جهڙو ٻوٿو ڪيون. اما عائشه گهرو زندگي ٻڌايان نبي سائين جي گهرو، سبحان الله چئو. امڙ عائشه کي نبي سائين فرمايو عائشه مون کي پاڻي پيار. امان ٿي چئي مان پاڻي ڀريم ٺڪري جي پيالي ۾ اچي جهلي بيٺم. نبي سائين فرمايو عائشه پهريون تون پيء ته پوء مان محمد پيئان. زور سان. تهان ته پري اڄ تائين ڪنهن مولويء پنهنجي زال کي چيو آهي پهريون تون پيء ته پوء مان پيئان. توهان جو ڏوهه ناهي گڏاڻي انجڻ خراب آ. اسان مولوي چوندا آهيون ماني کڻي آ مان ڦاٽان بچي ته تون کائي جا بچي ته تون اسرائيل جا ڀاء بچائي. امان ٿي فرمائي، مان پاڻي پيتو، پيتو. وري حضور فرمايو، آڱر رک، ڪاٿئون پيتو هي ته مان محمد به اتئون پيان. زور سان! ڪجهه گهرو زندگي به سک. امان عائشه ٿي فرمائي، مان ماني پچايان، نبي سائين ڪاٺيون ويجهيون ڪري ڏين. امان ٿي چئي، مان ماني پچايان، نبي سائين ٻڪري ڏوهي اچن. امان ٿي چئي، نبي سائين پنهنجي ڏاچيء کي گاهه پاڻ وجهندا. زور سان! اسان جي ڇورن کي چئو خانپور مان ڀاڄي وٺيو، مون کي لڳي کائڻ مهل ته ڦاٽڪ جيڏو وات ڦاڙيون ويٺو. هي چاچو ڀلو آهي. هي منهنجو ڇوڪرو چئي ٿو جهل دٻ چئي. ها جهل دٻ ته چئبو نه اهو ته ڪوڊ ورڊ آهي. اهو هينئر چئبو زرداريء کي جهل دٻ. خلقت آئي آ الله. هي چون ٿا ڇهه ڪئنال ڪڍنداسين. اڙي ڪئنال ته پري گڏاڻيون توهان کي پاڻيء جو ڦڙو به کڻڻ نه ڏينداسين. ٻئي هٿ بلند ڪيو درياهه جا چوڪيدار ٻئي هٿ بلند. نعري تڪبير سنڌ کپائيندي سنڌ کپائيندي سنڌو تي ڌاڙو نعري تڪبير. هاڻي کپائيندي نه هاڻي چئو سنڌ سڪائيندي باجر کائيندي. سنڌ سڪائيندي سنڌ سڪائيندي نعري تڪبير. درياء اسان جي موت حياتيء جو مسئلو آ. قرآن ۾ رب ٿو چئي وجعلنا من الماء ڪل شيء حي هر شيء جي زندگي پاڻيء ۾ آ. هر شيء جي زندگي، نه ٿا ڳالهايو، هر شيء جي زندگي پاڻيء ۾ آ. پوڙها پوڙها ويهي اها ڳالهه سمجهن ئي نه ٿا. چون ٿا درياء سڪي ويو ته پوء نلڪا جو آهن. پوڙها تو واري نلڪي جي ڪٽوري ختم آ. جر نه هوندو ته پاڻي ڪٿان ايندو. خلقت آئي آ گڏاڻين ۾ الله مان گڏاڻين جي تڏي کي مان ڏيان لطيف ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پيارين. ڪاتيون ڪهاڙا ڪي نه ڪي رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جيء. تڏهن ته مان گڏاڙين کي چيو جنهن وقت گهرايو ته هليا اينداسي، محفلن کي مچايو ته هليا اينداسي. هي ميڙ خوشيء جا ته روزانو ڏسون پيا، گڏاڻي فقير جي سوليء تي سڏائين ته به هليا اينداسي. زور سان ٻئي هٿ بلند ڪري گڏاڻي ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير شان مصطفي مقام مصطفي نعري تڪبير. تڏهن ته مان گڏاڻين کي چيو جنهن وقت گهرايو تو چيو پهچ اچي پهتو آهيان. ڪاتئون مان آيو آهيان لطيف تان. ڏٺو اٿو بٺائي ڪاٿي آ. بابا تاڙي به هڻو خدا جو ڏوهي اٿو. قهر آ بابا اسان ۾ قهر آ. هلو شاديء ۾ ٺيڪ آ. ٺيڪ آ تاڙي ناهي قهر. هي چاچو ڀلو آ. منهنجو وس پڄي نه مراد علي شاهه کي لاهي هن کي وزير اعليٰ ڪري. ها بابا. خلقت آئي آ. مولوي شريف ڪاڏهون آيا آهيو. الله مولوي شريف جو ڳوٺ آ نه. واقعي؟ ها هتي اسان جو ڳوٺ اٿو. هي شريف آ مان حرامي آ. شريف ڀلي هجي پر شهباز شريف نه هجي. ها اهو شهباز شريف ڪونهي گنجو مٿي تي سولر پليٽ لڳل اٿس. هي گڏاڻ کي مان جو تو چيو پهچ، اچي پهتو آهيان. واٽ تي تنور هو، پچي پهتو آهيان. گڏاڻي فقير هن محفل ۾ غم نه ڪر يار، تو وٽ ته بهرحال پچي پهتو آهيان. حضور سائين منهنجي مولا علي کي سڏيو، علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. پنج، مولا علي جي روايت ڏاڍيان جو ته پوء ٻڌايان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪچڙو آ. الله! خلق ڪاڏهون آئي آ؟ سائين محمد مراد گهرايا. وڙي واه محمد مراد، ارڙهون نمبر ڪمرو جنت ۾ تنهنجو اٿئي. سبحان الله. مان جنت ورهايان پيو جهڙي منهنجي پيء جي هجي. قرآن پڙهيا. قرآن پڙهيا ويا. کلي وٺ جو آخري ڏينهن اٿئي. اسان کان پڇو ٿي هار پايو ويٺو آن. الله خلقت آئي آ. مان سعيد آباد نڪاح پڙهيو، ڳوٺ ۾ هڪڙو سادو ماڻهو هجي، اهو ڊوڙندو آيو، چيسين ڪنوار روئي پئي. خلقت آئي آ. الله. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. حضور ٿا فرمائن منهنجي مولا علي کي ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، ڪوئي ڪٽڙيون نه ڳالهائي مولا جا مريد ڳالهايو. ٻئي هٿ بلند ڪري چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي. ڇو ته اسان کي ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، ٻه، سيدن سجدو نه ڇڏيو، بيبين پڙدو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو کٽيا، 72 ساٿي ڪٺا، چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. اسان وري رمضان پورو ٿيو مسجديون ويران عيد پڙهي مسجد کي هٿ رکيائون ڀيڻ دعا ڪجانء وري ايندڙ سال ملنداسين وهڙي. رمضان جو پيغام هو، ڪهڙو پيغام هو؟ ٻڌجان، جي رمضان ۾ ڏينهن جو کائڻ پيئڻ حلال الله جي حڪم جي ڪري ڇڏيو، ائين سڄي زندگي حرام جو روزو اٿو. شراب جي ويجهو نه وڃجو، وياج جي ويجهو نه وڃجو، رشوت جي ويجهو نه وڃجو، پرائي مال جي ويجهو نه وڃجو، زنا جي ويجهو نه وڃجو. وڏو روزو ته اهو نه رمضان جو روزو ته ٽريننگ ان روزي جو نالو اٿو رب جي فرمانبرداري. يوسف عليه السلام ستن ڪوٺين ۾ بند هو نه، سڏڻ واري بادشاهه جي راڻي آ، ڪوٺيون بند هن، چيس پئي هي تلڪ هيڏي آ، يوسف عليه السلام ڇا چيو، قال معاذ الله، مان اهو روزو نه ڀڃندس. هتي ڪو ملو هجي ها نه ترڪي پئي ها. هو نبي آ. چئي قال معاذ الله. الله جي پناهه، الله جي پناهه، مان اهو روزو نه ڀڃندس. گڏاڙيو اصل روزو اهو آ. رمضان ۾ ته ٽريننگ هئي. جي فوجين کي ٽريننگ ڪرائي پوء سرحد تي موڪليندا آهيون. هي ته رمضان ۾ ته ٽريننگ هئي. رمضان ۾ رات جو اعلان ٿيندو نه ٻي بجي روزيدار رهو الله جا پيارو اٿو 3:30 ٿي ويا. هتي به اٿاريندا حيدرآباد ته مولانا صاحب سوما اٿو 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 جا مسوا ٽٽو آهي نٿا اٿو مولانا تون ڇا الله جو پٽيوالو آهين. بابا هڪڙو دفعو اعلان ٿيو بس. هي مولود هلائي پاڻ وڃي سمهي پوندا. ماين کي چانهه چئو ته لسي کڻيون اچن. سڄو ڏينهن اڃ بک تي گذاريو، چپ خشڪ، اکيون پيليون، رنگ هيڊو. شام جو دسترخاني تي ويٺا تي ماني پئي آ، شربت، ملڪ روز چپ ويٺا چٽيندا. چپ مان پنهنجا ٿو چٽيان، مزو توهان کي ڇا لاء پيو؟ هي چپن ۾ ڪو ايڏو ڪرنٽ آ. چپن جي طاقت سگرن کان پڇو. ڇڙن ته اها ماکي چکي ئي ڪانهي. هي خانپور ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي درياهه ۾ اڇلي. شاديون ڪيو ڇوڪرؤ هڻي ويهاڻن کي به سوراخ ڪري ڇڏيو. هي جمل هر شيء پئي آ. رب ٿو چئي فرشتؤ هو ڏسو روزو کولين ڇونه ٿا، اڃ به لڳي ٿن، بک به لڳي ٿن، شربت پيو آ، چپ ويٺا ٿا چٽن، ملائڪ رب هي نه کائيندا، هي نه پيئندا جيستائين تون موڪل نه ڏيندين. هي هوڏانهن بانگو بانگ ٿو ڏي، روزائد کارڪ ٿو کڻي چئي ٿو اللهم اني لڪ صمت وبک آمنت وعليک توڪلت رب ٿو چئي فرشتؤ رات روزي تي اٿيو سڀ ڏوهه معاف ڪيامانس هاڻي روزو کولي پيو جيڪا دعا گهرندو مان رب عرش تي قبول ڪندومانس. پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. حضور پيا فرمائن منهنجي مولا علي کي گهڻا ڪم؟ سڀئي نٿا ڳالهايو. گهڻا؟ گهڻا؟ پنجن ڪمن ۾ ليٽ چون علي کي پيا نياپو اسان ڏي آ. چون مولا علي کي نياپو اسان ڏي آ. پنجن ڪمن ۾ ليٽ ڪهڙا ڪهڙا. مهمان اچي ته ماني کارائڻ ۾ دير نه ڪجان. ان ڳالهه ۾ ٻروچ مون کي وڻندا آهن. مهمان آيو نه رڙ ڪندا نگنا پياري ڏي. آپان به پياري. ۽ اسان وارا سنڌي پڇندا ٿڌو هلندو گرم هلندو. تنهنجي نيت ئي ڪونهي. ابراهيم عليه السلام وٽ مهمان آيا نه حوالي ڪونه وتئين گابو ڪوئي کڻي آيو ۽ توهان ٻروچن جو 3 ڏينهن ته حوالو هلندو آ. مون کي هڪڙي ٻروچ ميڙ ۾ وٺي ويا، وياسون ته ٻروچن وڏا ڇيلا کارايا، مري هجن. منهنجو ڪم ٿي ويو ڀياندو. اواب ڇيلا ٻيلا کارائي اسان کي گاڏيء ۾ ويهاريو. مون هڪڙي ٻروچ کان پڇيو، مون چيو ٺهي آ؟ چيائين آئون ٿو ٺهيان. مون چيو ڇيلا کارائي؟ چيائين ڇيلا کارايو حوالو ڪٿي ويو؟ اهو ته ان جو تڏو هو، تڏي کي عزت ڏنم نه. اباڙي. جيو ري جيو حاجي صاحب جيو. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. گهڻا؟